مختصر ٹائم ہے، سادات و غیر سادات، اللہ تعالیٰ کربلا جي بيمار، شام جي مهاري، سجاد مولا جي بيماري جي صدقي ۾ سائين ڏاڏا شاهه کي جيڪا به تڪليف آ دور فرمائي. مظلوم ڪربلا کي روئڻ وارو شام جو مهاري بيمار نه هو. سجاد مولا کي بيمار ڪيو پڦي زينب جي چادر. ڪربلا جي واقعي کان بعد سجاد بيمار ٿيو. مظلوم ڪربلا کي روئڻ وارو، لٽيل قافلو سجاد مولا وٺي ۽ جيڏي مهل شام جي بازار ۾ آيو، شام جي ملڪه هڪ دعا گهري آ. ڪهڙي دعا؟ اي رب العزت، میں زینب ہاں۔ اے رب العزت، میں زینب ہاں، تھے اڳوں تنگ بازار دا موڑ نہیں ٹر سڳدی۔ پر ٹر پئی ہاں، میکوں دین تیݙے دی لوڑ اے۔ آواز آیا، میرے اللہ، میں اف نہیں کیتی۔ ہو توڑے امت بھڄاوے، میݙے ویر دی لاش تے گھوڑے، کوئی غیر محرم نہ ݙیکھ گھنے، وہ سر ننگے دربار جو ویندی پئی آں۔ ان کرے تو چواں نہیں جوڑ بازار تے زینب دا۔ تھے بے بس بازار چ آ ڳئی، پئے آہدن شامی او ہک ٻئے کوں، ایہا بھیݨ عباس دی آ ڳئی۔ وݙو ماݨ ہو عباس مولا تے۔ آواز آیا، مالک دفعہ پڑھاں، نہیں جوڑ بازار تے زینب دا، تے بے بس بازار چ آ ڳئی، پئے آہدن شامی ہک ٻئے کوں، ایہا بھیݨ عباس دی آ ڳئی۔ آواز ہائے او پتھراں دے بازار دی بدولت۔ ماشاءاللہ۔ هينئر اوهان جي آڏو ذاڪر اهل بيت، ذاڪر جناب تنوير عباس چن آف پنجاب، جن کا ٽائيم هي 10 منٽ. صلوات.